السلام عليكم ورحمة الله وبركاته، شلونكم؟ شخباركم؟ اليوم عندنا لعبة Slendrina the Killer. يلا خلينا نبدي اللعب. نختار killer 1. عندي 25 بس بعدين اختار صعوبة medium. راح اروح على هذا المكان بالنص، هذا مغلق وهذا اكو شي. لازم نجمع ثمان كتب. نروح هنا لعبة Slendrina، لازم من بوجع المنزل. طبعا فتحت هذا المكان ما لقيت فيه شي. خلينا نروح على هذا المكان. اكو شي هنا؟ لا، ماكو. خلينا نمشي هنا هناك. خلينا نمشي، راح اروح هنا اول. يا رب نجمع الكتب الثمانية بأسرع وقت. هاي مفتاح، هذا أول مفتاح. أنا خايف أطلع وراي ويطلع بوجهي، يصير يطلع بوجهي. بسم الله، ما وين راحت؟ افتحه. اكو كتاب، الكتاب الثاني. نروح على هاي الجهة. اكو بيه مفتاح شي. بسم الله، اكو مفتاح. طبعا هاي اللعبة على القناة القديمة، اللي يتذكر لعبة على القناة القديمة اللي راحت بعد ما اشوفه مرة ثانية. يلا، وانا راح نروح. يقول خلاص المكان، يعني نروح المكان الثاني. لا، عاد مو هيك. لا، خلصنا الأماكن، يعني خلينا نروح المكان الثاني. عندي مفتاح واحد، خل افتح هذا الباب ما يطلع فيه شي. خلاص يا ربي شي راح، ما في شي. أبغى شفت مفتاح، ما في شي طلع. شنو هذا الشي؟ افتح الباب. اوه، كتاب، 3 كتب من 8، 3 كتب من 8. شنو؟ افتح هذا الكتاب من بقى 4 كتب بس. ما سمعت الصوت؟ والله سمعت صوت يجي، ما أعرف شلون. هروح هنا، مكان مسدود. يلا خلينا نمشي منا. ايوه، فكرنا هنا شي متاهة، متاهة هنا، متاهة. هذا باب مقفول. يلا، وين سلندرينا؟ وينها؟ هو هذا مكان، وين الباب المقفول؟ هذا ماكو شي بيه، هذا يعني ماكو شي. يعني وين الكتب؟ وين هذا المكان بيه دم، مقفول. افتح يا برو، ما صرفت ذاك المفتاح. وين رايحة؟ اوكي، افتح. صح، اوكي هنا. يلا، اخيرا لقيت كتاب. لحظة، يمكن كان اكو كتب هنا بس ما ملاحظها. وين اكو؟ لا، نروح على هذا المكان. اوه، هذا المكان اللي تطلع بيه سلندرينا هواي. ذا احسن مكان، شو اسمه، احسن مكان نجمع بيه كتب. ارجع ارجع. اوكي، يلا، هو المفتاح. اذا ما كنا عندي كتاب معناته بهذاك المكان المقفول. يلا خلينا نروح للمكان هذاك المقفول، افتحه. ما طلع عندي مفتاح، ماكو سلندرينا. خلاص خلاص، من هنا من هنا. مو هاي الغرفة، الغرفة الثانية. أدري الحلقة صارت يعني شو اسمه بسرعة، بس إيش أسوي؟ بسم الله، ماكو. هنا الكتاب الأخير. Well done, no run. والله ما اعرف، ما قريت بسرعة. تقول تقدر هسه تهرب لين انت جمعت. انا ليش افتح ذاك الباب اذا هو ما بي شي؟ نروح من هناك، من هنا، مو ايه من هنا. هذه الحلقة صارت صغيرة، هذه الحلقة صارت صغيرة، بس شو اسوي؟ انا ختمت اللعبة بسرعة، بس هذيش المرة 10 دقائق، يعني اسمه القناة القديمة. يلا، واحد، اثنين، ثلاثة، افتح. بسم الله. Congratulations, you managed to find all the missing books. قلت تهانينا، وجدت كل الكتب. Okay شباب، بنات، وصلنا لنهاية الحلقة. ان شاء الله عجبتكم. لا تنسون ال like واشتراك مالكم جميل. ما بقى شي نوصل 100 مشترك، هدفنا الحالي 500. مع السلامة، bye bye، bye bye، يلا.